اے ہن جناب تساں تکن لگے ہو، ڈفرنٹ جگہ پر آئی گئے آں، کیونکہ شٹرنگ پلیٹاں جیڑیاں نا او اس جگہ پر لانیاں ن۔ اور اتھے اگین جیڑا نا کرین کی فکس کیتا ہوا ہے، اور ٹریلا وی اس جگہ پر آیا، اور ہن اس نے اپروں آخری جیڑیاں شٹرنگ پلیٹاں نا انہاں کی لاسن۔ کتنا زیادہ سٹاک سی، کافی زیادہ سٹاک جیڑا نا او ٹاپ اپر لئی وی گئے ن، اور اے سارا ایریا جیڑا نا بالکل فل اپ سی۔ اے جتنا وی ایریا تکنے پے نا، اتھا بہت زیادہ فٹ پاتھ سلیباں سن، لیکن اتھوں اندازہ لائی سکنے ہو کہ اتنیاں فٹ پاتھ سلیباں اجے اے مزید ٹاپ اپر پیسن۔ اج روٹ جیڑا او تھوڑا تبدیل ہویا ہوا ہے، تکنے ہوسو کہ بیریئر تاں اس سائیڈ ہے اور برج وی۔ تے جناب، اج لائک آئی رہیا تساں کی سامنے تساں کی بور نظر آئی رہیا۔ سائیڈ آفس FWO۔ اندر آئی گئے جناب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اس لے موجود ہاں سائیڈ آفس FWO نے، اور اس وقت جناب اتھا سو تکن لگے ہو، بیک گراؤنڈ وچ کرین وی موجود ہے اور ٹریلا وی۔ اور اج نے ولاگ اس دسا کہ جڑا ٹاپ اپروں سامان کلوز کری رہے ن، جتنا وی سامان ہے او چائی کے آنی رہے ن، او کتھا رکھی رہے ن۔ اور اس ویلے جناب اتھا نی کیا پوزیشن ہے، جڑا لاسٹ ولاگ اس دسیا سی، جڑا ٹریلا اپروں آیا سی، لوڈ ہویا، اس نا سامان وی جناب اتھا لانے پے، او وی سارا ویو تساں کی دساں۔ اور مزید جناب اتھا نی کیا اپڈیٹ ہے، کیا ایکٹیویٹی ہے، او وی تساں نال شیئر کرساں۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ جی جناب، تکن لگے سو کنکریٹ، جس طرح کہ تساں پتہ نا کنٹینیو ہے جناب، لیولنگ لیئر وی پئی رہی ہے، اس تو بعد کالماں نی کنکریٹ ہے، اس تو بعد پردی نی کنکریٹ ہے۔ اے جناب ہن جائی رہیا ہے کنکریٹ مکسچر جناب لوڈ ہوئی کے اتھوں۔ اور اس سائیڈ پر تساں کی سامنے نظر آئی رہیا جڑا کانفرنس روم سی ٹاپ نا، او وی اس جگہ پر رکھیا ہوا ہے۔ اس سائیڈ پر ہن بڑا جڑا کنکریٹ مکسچر ہے نا، اس نا ہن نمبر ہے لگنا، اے ہن اس جگہ پر کھلاسن اور اس نے کنکریٹ لوڈ ہوسی۔ اور اس سائیڈ پر تساں دساں جناب، تے اے تکو سیمنٹ لئی کے نا جڑا دوسرا بڑا ٹریلا نا، او وی آیا ہوا ہے۔ اے تکو جناب۔ اچھا، ہن میں تساں کی اس سائیڈ پر لے کے جانا وا۔ اچھا، پہلے اے تکن لگے ہونے ساں، جتنا ٹاپ اپروں سامان آئی رہیا نا، او سارا اس جگہ پر آئی رہیا وا۔ فولڈنگ، ساری شٹرنگ پلیٹاں، گارڈر، ایوری تھنگ، سب کچھ جناب ادھروں چائی کے نا اس جگہ پر آندے نے۔ تکن لگے ہو کنکریٹ پمپ جڑا ہونا سی، اس نے پائپاں نیاں سپورٹاں وغیرہ ہوئی گئیاں، پھٹے شٹے ہوئی گئے، بالے ہوئی گئے، سب کچھ جناب اس جگہ پر ہے۔ ٹھیک ہے، اے جناب سامنے جڑا لوڈ ہویا ٹریلا سی نا، جڑا لاسٹ ولاگ اس وچ دسیا سی، او ہن اس جگہ پر سامان لان لگے ہوئے نے اور کرین وی جناب اس پاسے کھلتی ہوئی ہے۔ اچھا، ہن جلنے آں مزید اگے اور تساں دسنے آں ادھروں ویو۔ جی جناب، تکن لگے سو کہ بالکل میں کریناں نے کول آں اور اے سامنے تکو جناب ٹریلا جیہڑا نا، اس نے وچ سامان لاہنے پئے۔ اے تکن لگے ہو، اے سارا سامان ہے، جیہڑا گینٹری نا سامان سی نا، سو دسیا سی کہ رستے جیہڑے نے او بند نے، اس وجہ تو سارا سامان جیہڑا اس جگہ پر واپس لائی چھوڑیا نے۔ اور ہن وی جیہڑا تکن لگے ہو، نائٹ ولاگ اس وچ دسیا سی، اے ٹرالا اتھوں لوڈ ہوئی رہیا سی، پھر جیہڑا دیہاڑی نا ولاگ سی، اس نے وی دسیا سی کہ اے لئی کے آئی رہے جناب ادھر سائیڈ آفس، اور اس ویلے اس نا جیہڑا سامان ہے نا ٹوپ نا، او ہن لاہن لگے ہوئے نے اس جگہ پر۔ گینٹری نے متعلقہ جیہڑا سامان ہے نا، او سارا اس جگہ پر لہسی۔ تکن لگے ہو، اس جتنا وی سامان اتھا لاہیا نا، اے سارا گینٹری نا ہے۔ اور جیہڑا باقی شٹرنگ پلیٹاں وغیرہ نا، او میں جس طرح تساں کی اچھنے رستے دسیا نا، جس جگہ پر اے جگہ نا جتھے اس جگہ پر شٹرنگ پلیٹاں وغیرہ لاہسن۔ اور باقی اے جناب تساں کی ویو میں کہ اے وی دساں نا کہ سامان جیہڑا وے جائی کدھر رہیا وے، ٹاپ اپروں تے پلے اپروں تے سارا سامان لہی رہیا وے، لیکن اے میں تساں کی ہن سپیشل ویو دسی رہیا اتھے۔ اس تو پہلے تاں کافی دفعہ اے اتھے نے ویو سارے تکے ہوئے نے، کنکریٹ کس طرح تیار ہونی ہے، ہر چیز۔ اور جیہڑا اوپر تساں کی آفس نظر آئی رہیا ہوئے، جتھے کنکریٹ اندر تیار ہونی ہے، اس نا وی جناب تساں ویو ماڑے چینل پر تکیا ہوئے۔ اور اس ویلے جناب تساں بڑا خوبصورت جا ویو تکی رہے ہو کہ سامان جیہڑا ہوئے ٹاپ اپروں سارا لاہی کے تے اس کی ہن بیس آلی سائیڈ پر آن لگے ہوئے۔ اور اس جگہ پر اے سارا سامان لہنا پیا۔ جیسے ہی پھر رستے وغیرہ جیہڑے کلیئر ہوسن، تے اس لے پھر اے سارا سامان اتھوں لوڈ ہوسی اور واپس لئی چکے جاسن آفس وچ۔ اے دیکھو جناب، ہن کرین جیہڑی ہے نا، ایکٹیو ہوئی گئی ہے۔ ون بائی ون جیہڑا نا، اتھا نا جیہڑا سامان ہے نا، او جس طرح کسے نے دسیا ہوا ہے کہ صرف گینٹری نا سامان جیہڑا ہوا ہے اتھا انہاں لاہیا ہوا ہے۔ اک گینٹری جیہڑی ہے، او تے لہی گئی سی جس لے پہلا ٹرالا گیا سی، لیکن جیہڑا دوسرا ٹرالا ٹاپ اپروں آندا نا، اے سارا سامان اس جگہ پہ ٹکیا ہوا ہے۔ اجے وی گینٹری نے کچھ پیس ہین جیہڑے اے بیس آلی سائیڈ پر، لیکن انہاں نے اوپر شٹرنگ پلیٹاں پئیاں نا۔ پہلے اپروں پلیٹاں لاہسن اور پھر بیس وچوں جیہڑا باقی پیس ہے نا، او وی اس جگہ پر لاہی کے تے اتھا رکھسن۔ ٹاپ کی جیہڑا جس طرح کسے پتہ نا کہ بالکل خالی کری رہے نے اور مزید جیہڑے اچھنے آلے دیہاڑے نا، انہاں پر وچ بالکل جیہڑا ٹاپ نا جتنا وی سامان ہے نا، او سارا اس جگہ پر چائی آنسن۔ اے سامنے تساں کی کنٹینر وی دو چھوٹے نظر آئی رہے نے کہ اساں کانفرنس روم تے تکیا ہوئے نا، کانفرنس روم تے جناب اے اس جگہ پر ٹکیا سی، لیکن اے تکو چھوٹے کنٹینر ہے۔ اے تکو جناب، ہن اس نے نال ہک کری چھوڑیا سنگل، اور ہن اس کی لئی کے آسن جناب اس سائیڈ پر۔ رٹھوا ہریام برج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہیا کہ سامان جیہڑا ٹاپ اپروں آئی رہیا ہوئے، او کس جگہ پر آنی کے رکھن لگے ہوئے نے، اور جتنا وی سامان ہے نا ٹاپ اپروں، او اسے طرح ون بائی ون کری کے اس جگہ پر اسی تکن لگے۔ ہن چینل جیہڑے نے، اے وی لاہن لگے ہوئے نے۔ اے سارا سامان وی اج ہی لاہیا نے، او پارلا سامان او وی اتھا لاہیا نے۔ اور اس تو بعد ہن جیہڑیاں شٹرنگ پلیٹاں وغیرہ نے جیہڑیاں، او اس پارلی سائیڈ پر لاسن، او وی انشاءاللہ تساں کی ادھروں ویو دساں۔ کیونکہ تساں کی پتہ کہ رٹھوا ہریام برج نی کوئی وی اپڈیٹ ہوئے، ہر چیز جیہڑی ہے نا، ماڑی کوشش ہونی ہے کہ تساں کی دسی جائے، چاہے او دیہاڑی ہوئے یا راتی ہوئے، اے تاں تساں بہتر جاننے ہو نا۔ اور ڈے ون تو تساں تکن لگے ہوئے ہو کہ رٹھوا ہریام برج نی کمپلیٹ جیہڑی اپڈیٹ ہے، او تساں نال میں ہمیشہ شیئر کیتی ہے، اور جیہڑی وی انفارمیشن ہوئی ہے، او تساں ہمیشہ ماڑے چینل پر تکی ہے۔ اور تساں ساریاں نا میں شکریہ ادا کرنا، تساں نی سپورٹ نا، تساں نیاں محبتاں نا جناب، تساں نے پیار نا کہ تساں اتنا پیار دینے ہو اور اتنا جناب اس چینل ماڑے کی پسند کرنے ہو، اپنی رائے جیہڑی ہے قیمتی، اس کی وی جناب ماڑے نال شیئر کرنے ہو۔ اے ہن بیس نے اوپر سامان رکھنے نا پروسیس نا تکن لگے ہو۔ اس نے تھلے سپورٹاں رکھیاں نے، تکن لگے ہو نا، اے کتھا ہے، اے کتھا ہے، ٹھیک ہے، اے رکھی کے ہن مڑی کے اس کی لاہیا نے۔ ہن اسی سنگلاں کھولسن اور جناب اے سارا ادھروں کمپلیٹ ہوئی جاسی۔ کرین نے تکن لگے ہو ہک جیہڑے انہاں نے تھلے وی بیساں جیہڑیاں نا، بیساں نے تھلے بالے رکھے نے، کیونکہ تھلے جگہ کچی ہے نا، اس جگہ پر بالے رکھی کے اس نے اوپر جیہڑا نا، اے بیس لگی ہے، او تکن لگے او بیس وی پرلی سائیڈ نیاں جیہڑیاں بیساں نا، او وی اسے طرح رکھیاں، کیونکہ تھلے جگہ کچی ہے۔ اور اس نا سارا وزن جیہڑا نا اس بیس پر آونا ہے، جیہڑے ٹائر ہونے نا، اے تساں کی پتہ نا آزاد ہوئی جانے۔ تکن لگے او کافی زیادہ سامان جیڑا نا او لئی گیا ہوا۔ اس ویلے وی ہن چینل جیڑے نا او مزید لان لگے ہوئے۔ اور ہن اے بیس والی سائیڈ اپر نا جیڑا گینٹری نا سامان ہے نا، جیڑا باٹم وچ لایا سی، او ہن رہی گیا ہوا ہے۔ خشک نہیں کرنا۔ کوئی مٹھائی شٹھائی ہونی اس طرح۔ طاہر صاحب کول سموسے کھا لینے، کھا لینے۔ نہیں، نہیں، مٹھائی ہونی چاہیے۔ سکا نہیں ویندا۔ لاسٹ ولاگ اس تکیا سی، جیڑے باکس جے بنتے سن، او تک ہن اس نے اپر رکھی گاندے۔ بہت تیزی نال ٹاپ اپروں جیڑا ہے نا، او سامان سارا چکن لگے ہوئے نے اور ٹاپ کی جیڑا بالکل کلیئر کرن لگے ہوئے نے۔ اے نال بندے آئے نے، انہیں سامان جیڑا نے اتھے لاسن۔ سر، بندے آ رہے ہیں۔ گرمی ہے، سردی ہے، دھوپ ہے، جو بھی ہے، سب ویڈیو بنانی۔ یہ بھی نہیں ہے کہ آج کل اے اس لے سائیڈ آفس وچ میں موجود ہاں اور اس ویلے جناب سارا سامان جیڑا اس جگہ پر آنی کے اتھا رکھن لگے نے اور بڑی تیزی نال جیڑا ٹاپ اپروں، جس طرح کہ تھوڑی دیر پہلے تساں تکیا ہوا ایک دوسرا جیڑا ٹریلا ہوا، اس نے وی وچ جناب بکٹ وچ سامان آندا ہوا ہے اور اس طرح جناب آہستہ آہستہ جتنا وی اوپر ٹاپ ہے نا، اس کی بالکل صاف کری چھوڑسن۔ اور اے ساری اپڈیٹ تکی اساں جناب اج نی تازہ ترین رٹھوا ہریام برج میرپور نی۔ سامان تقریباً ہن اینڈ ہوئی گیا ہوا ہے۔ اے تکنے پے او کتنی ترتیب نال سارا سامان کھڑیا نے، اور شٹرنگ پلیٹاں جیڑیاں نا اس سائیڈ اپر چائی کے ہن ادھر رکھی چھوڑیاں، اور جیڑے نا گینٹری نا متعلقہ جیڑے گاڈر ہن، ہن انہاں کی اپروں لاسن۔ اور پھر جس طرح کہ تساں کی میں سٹارٹنگ دسیا سی، شٹرنگ پلیٹاں جیڑیاں نا، او جس جگہ پر رکھی ہیں نا، اس جگہ پر لے کے جاسن اور پھر اتھا انہاں کی لوڈ کرسن۔ اے ہن گینٹری نے جیڑے بڑے گاڈر ہیں نا، انہاں کی ہن بنن لگے۔ فائنلی جناب، ہن تساں تکسو کہ جیڑا آخری گاڈر ہے نا، اس کی بھی ہن ٹریلے نے اپروں لان لگے ہن۔ اور اس طرح گینٹری نا جتنا بھی سامان ہے نا، او سارا مکمل ہوئی جاسی اس جگہ پر۔ لو جناب، گینٹری نا سارا سامان اتھا مکمل ہوئی گیا وے۔ اور ہن رہی گیا جناب صرف اوپر جیڑیاں شٹرنگ پلیٹاں نا، او رہی گئیاں۔ اور شٹرنگ پلیٹاں نی جگہ تاں تساں کی دسی سی نا، یہ اس جگہ پر جناب۔ ہن اتھا کرین فکس کرسن اور اتھا او سامان لاسن، مڑی ٹریلا ہوئی جاسی خالی، اور پھر مڑی کے ٹاپ اپر، اور باقی جیڑا سامان ہے نا، او انشاءاللہ جس لے لوڈ کرسن نا، او انشاءاللہ تساں کی دساں۔ یہ سی جناب اج نی سپیشل اپڈیٹ۔ میں کمپلیٹ ولاگ ادھر نہ بنایا ہوا ہے، کیونکہ ٹاپ اپر تساں کی ساری ایکٹیویٹی پتہ، لاسٹ ولاگ ماڑا تکیا تساں کہ کیا کیا کم ہوئی رہے ہیں۔ تے ہن مین ایہہ سی، میں کہیا تساں کی دساں کہ جتنا بھی سامان ٹاپ اپروں جائی رہیا ہوا ہے، او کس جگہ پر سٹور ہوئی رہیا ہوا ہے۔ اج نا ولاگ تساں کی بہوں پسند آیا ہوسی، امید ایہہ کرنا وا، کیونکہ تھوڑا ڈفرنٹ ادھر نا سارا ویو سی، ہر چیز جناب تساں کی ادھر نی دسی ہے۔ کنکریٹ جیڑی ہے، او اس ویلے بھی جناب تکن لگی، او کنکریٹ مکسچر جناب لگیا ہوا ہے۔ اور اسلام گڑھ سائیڈ اپر بھی لیولنگ لیئر پئی رہی ہے، جوائنٹس نی کنکریٹ ہوئی رہی ہے، پردی نی، سائیڈ والاں نی۔ اے ہن جناب تساں تکن لگے ہو، ڈفرنٹ جگہ پر آئی گئے ہاں، کیونکہ شٹرنگ پلیٹاں جیڑیاں نا، او اس جگہ پر لانیاں ہن۔ اور اتھا اگین جیڑا نا کرین کی فکس کیتا ہوا ہے، اور ٹریلا بھی اس جگہ پر آیا، اور ہن اس نے اپروں آخری جیڑیاں شٹرنگ پلیٹاں نا، انہاں کی لاسن۔ اے سی رٹھوا ہریام برج میرپور نی جناب اج نی تازہ ترین اپڈیٹ ہے۔ تساں کی کمپلیٹ جناب اتھے نا ویو دسیا ہوا ہے کہ جیڑا ٹاپ اپر سامان آئی رہیا نا، او کس جگہ پر آنی کے کٹھا کرن لگے ہن، اور اتھوں پھر انشاءاللہ بعد وچ چائی کے لے کے جاسن واپس کمپنی چ۔ تے انشاءاللہ نیکسٹ جیڑی بھی اپڈیٹ ہوسی رٹھوا ہریام برج نی، او سب تو پہلے تساں نال شیئر کرساں۔ تے ہن میکی اجازت دیو۔ امید کرنا جناب ولاگ تساں کی پسند آیا ہوسی۔ تے چینل پر نویں ہو، چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اللہ سوہنے نے حوالے۔